دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوش دارگا ئے، وش ءُ وشحال بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ شرپداریں چاروکاں، علی جان داد بلوچی زبان ءِ ہما شاعرانی سرپ ءَ ہوار انت کہ آہاں زند ءِ درہیں موسمانی کیفیتاں گوں وتی چاگرد آژنا ءُ پجاروک کتگ۔ ہر ندارگ گالائینتگ۔ علی جان داد ءِ شاعری ءِ مستریں توانائی ہمیش انت کہ ہر وانوک ہمے ماریت کہ اے منی دل ءِ توارے۔ آئی ءِ شئیرانی اولی کتاب دروہاپ ءِ پیشگال ءَ دل ءِ چڑکہ ءِ سرحال ءَ منیر مومن نبشتہ کنت کہ کتابانی سرا پیشگال نبشتہ کنگ ءِ رواج اصل ءَ لبز ءُ چاگرد ءِ نیام ءَ درآمدی ءِ چیدگ ءَ را، درآمدی ءِ ہمے مارشت ءَ را دروشم دئیگ ءِ ہاترا نگد ءُ لبزانک ءِ نہ سستگیں بہرے جوڑ بوتگ۔ باید وَ ہمیش ات کہ پیشگال نبشتہ کنگ ءِ وہد ءَ ہما توامیں چیزانی خیال دارگ بوتیں کہ نگد ءِ خاطرا لازمی انت، بلے ما گندیں کہ چوش نہ انت۔ چوناہا بلوچی ءِ تہا ہرچی کہ نگد ءِ نام ءَ نبشتہ کنگ بوہگ ءَ انت، آ ہم چہ نگد ءِ ساچشتی پہناتاں زبہر انت۔ مئے کرا نگد ءِ سرشون ءَ چندے انچیں ارزانیں رپکاں گوں کار گرگ بوہگ ءَ انت کہ ساچشتی سنگینی ءِ جند نہ گواہی۔ آ لبزانک ءِ تہا کہ نگد ءِ ذمہ واری گدار، آزمانک یا نظم ءُ غزل ءِ مانایا یا نظم ءُ غزل ءِ مانا ءِ سبق دئیگ بہ بیت، گڑا باید انت کہ مردم چرا نگد ءَ توبہ کار بہ بیت۔ نگد باید انت گوں ساچشت ءَ ہمگام ءُ ہمسپر بہ بیت، چہ ساچشت ءِ روتگاں آپ بزوریت ءُ ماں اے سترانی نبشتہ کنگ ءِ وہد ءَ اے ہبر ءَ پدر کناں کہ اے چاریں دانک داد ءِ شاعری ءِ گیش ءُ گیوار کنگ یا آئی ءِ شئیری بالاد ءِ گیشینگ ءِ خاطرا رندگ نہ بوتگ انت۔ ما تہنا رواج ءِ پدگیری کنان ءَ یک ءُ دو دمان گوں داد ءِ شئیراں ہمراہ بوہگ لوٹاں ءُ بس۔ وہد ءِ آبریشمیں روچ دیما روانیں، لبزی ءِ صورت ءَ، بوئی ءِ رنگ ءَ، پہکی ءِ درور ءَ انسان وتی کرد ءَ گون گیجیت۔ ہر سفر منزلی ءَ سر بہ بیت لازم نہ انت، بلے ہر منزل اے سفر ءِ بہرے جوڑ بیت۔ زندگی اے ہبر ءِ مانزمان وتیں، بنی آدم ءِ گواہی ہئو یا اناں ہر دروشم ءَ ریکارڈ بیت۔ منا چو زندگی ءِ عاقبت زدیں موسم، بہار ءِ گوات منا درگزر کنگ لوٹی۔ بلے داں چنت روچ ءَ عاقبت پہ بنداتی ءِ نزیکی ءَ سرجنانیں۔ کابر موسمانی بہ بنت کہ مردمانی چہ زمین ءِ زکات ءَ بے حاجت بیت نہ کناں۔ اے گپ ءَ داد پہ جوانی ءَ سرپدیں۔ ماں شانتلانی زبان ءَ ہبر کنگ لوٹاں۔ منا سکین بدے زرد ءِ گنگیں آہ منی۔ داد تچکیں زبانی ءَ گوں ہژدری ئیں لبزاں شئیر گوشی۔ داد ءِ چشیں شئیر باز کم انت کہ آہانی تہا ترا گیشیں لبز دست بہ کپی۔ آ ہچبر زبان زانتی ءِ شوق ءَ وتی شئیراں پولنگ نہ کن۔ داد لبزانی کارمرز کنگ ءِ نہ بلکیں مارگ ءِ منوک انت۔ آ یک انچیں شاعرے کہ شئیر گوشگ لوٹیت، شئیر ءِ وتی تب انت کہ کجام رنگ ءَ کئیت۔ آئی ءِ نظم ءُ غزلانی تہا شیرکنی ءِ کساس یک انت۔ داد ءِ کرا شئیر ءِ منصب چہ تہر ءَ مستر انت۔ اے ہاترا من داد ءَ شاعرے سرپد باں، نظم گوش یا غزل گوشے اناں۔ آ یک انچیں شاعرے کہ وتی عہد ءِ رنگاں سرپدیں، موسماں زانت ءُ موسمانی نیتاں ہم پہمیت۔ پمشکا تہنا عکس ءَ کشیت، پیشگوئی نہ کن۔ داد ءِ ہر شئیر اولی رند ءَ وانگ ءَ گوں ترا کمے حیران کن، بلے دومی رند ءَ بوانی ئے تئی ہمراز ءُ ہمتوان جوڑ بی، گوں تو وتی دل ءِ توامیں ہالاں کن، درستیں کسہاں کاری۔ تا انگتا اے رہسرانی ہاک زعفران وڑاں۔ تا انگتا اے رہسرانی ہاک زعفران وڑاں۔ ودار ءِ گڈی منزل ءَ سفر نیاتکا انگتا۔ داد ءِ زبان ابید آئی ءِ زیمری سنچ ءَ توام نہ بی۔ آ انچو چہ لبزانکی رپکاں آشنا انت، ہمینچو لس مہلوک ءَ درآمد ہم نہ انت۔ رژنائیں لنٹانی بچکند ءِ وتی رنگے ءُ ملوریں دلانی ساچان ءِ وتی کیپے۔ پہ ما حیرانی ہبر اش انت کہ داد ءِ شاعری انچو سنگین انت، ہمینچو شناسا انت۔ گوں سہب ءِ نوداں گلابانی لنٹ پولنگاں۔ گوں سہب ءِ نوداں گلابانی لنٹ پولنگاں، پہ رنگ ءِ عاشقاں موسم گشے جوان نئے۔ بلوچی نوکیں شاعری ءِ تہا غزل ءِ سرشون ءَ گل محمد وفا ءِ کرا یک نوکیں شامی ءِ شبین گندگ بوہگا ات کہ وفا ءِ نگیگیں زند ءُ بے وہدیں مرگ ءَ آئی ءَ را ساکین بوہگ ءِ موہ نہ دات۔ ہما ساچشتی رنگ ءِ توانائیں بستارے منا داد ءِ گورا گندگ ءَ کئیت۔ ءُ داد ءِ اے سفر ہنچو کہ دیما روت وتی پداں روشناتر کاں۔ موتکار ءَ نازینک ءِ لذت ءَ گوں دچار کنگ شاعر ءِ وتی اندری پرشت ءُ پروش ءِ نشان ءَ دات کاں۔ ملوری چو کوہساری ءَ اوشتات ہم کنت ءُ چو جوئی ءَ روان ہم بیت۔ مردم وتا کیفی ءِ چاڑی ءِ باہوٹ ہم کت کنت ءُ گوں آئی ءَ ہمراہ ہم بوت کنت۔ بیا بیا کہ ماہکانی ءِ پادینک پرشتگاں۔ اے رد ءِ تہا کارمرز بوتگیں توامیں لبز کہ ہوار کپتنت تہ تہنا یک تواری ءِ عکس ءَ کشنت۔ باز کسانیں توارے، بس یک سلیبلے بیت، بلے ہمے کسانیں توار ءِ مارشت شئیرے ہم کرزیت، آزمانکے ہم، ناولے ہم کرزیت ءُ پینٹنگے ہم۔ داد ءِ منزل دور انت ءُ آئی ءَ وتی دل ہمراہ، دل ءَ گوں ہور سفر کنگ باز گرانیں کارے۔ اے دنیا ءَ را وتی روچ، ماہ ءُ استال ہم گون انت ءُ چریشاں ابید بنی آدم ءَ ہر جاہ وتی لاچاریانی چراگ ہم روک کتگ انت۔ چنت چنت شمشی انت کہ آہانی کرد ہمے چراگانی ساہگ ءَ رسیت ءُ دمتوس بیت۔ تہاری ءِ اندر ءَ بے وانکی ءِ چولانی توار ہم پہکا یکشل مہ بیت تہ لبز چے مانا ءُ چے؟ تہاری ہم جنزے، بے وانکی ہم سفرے، بلے شرط اش انت کہ چڑکہ ءَ چہ دل ءِ تہاری ہم جنزے، بے وانکی ہم سفرے، بلے شرط اش انت کہ چڑکہ ءَ چہ دل ءَ برودیت، شہمے چہ ارواہ ءَ شیپ بگیپت۔ اللہ ءِ میارے۔